خبر شامل ڪنداسين آواز سنڌ نيوز چينل موجب. Bureau chief Waseem Iqbal information department government of Sindh Jacobabad تاريخ 29/2/2025 Jacobabad ۾ Sindh horse and cattle show جو ڪامياب ايونٽ ڪرڻ تي سول سوسائٽي ۽ شهرين پاران ڊپٽي ڪمشنر جيڪب آباد نواب سمير حسين لغاري کي مبارڪباد ڏيڻ جو سلسلو جاري. ان سلسلي ۾ اڄ ضلعي جيڪب آباد جي تمام senior citizen professor doctor Ghulam Nabi Sadhayo, Nizam Baig Dahar, Muhammad Bakhsh Soomro ۽ chamber of commerce جي صدر احمد علي بروهي سميت ٻين senior citizens deputy commissioner Jacobabad Nawab Samir Hussain لغاري جي آفيس پهچي کيس ڪامياب هنڌ هارس اينڊ ڪيٽل شو ڪرڻ تي مبارڪباد ڏني. ملاقات دوران اڳواڻن ڊپٽي ڪمشنر جيڪب آباد نواب سمير حسين لغاري کي سنڌ جي ثقافت اجرڪ ۽ ٻيا تحفا پيش پڻ ڪيا. ان موقعي تي پروفيسر ڊاڪٽر غلام نبي سڌايو ۽ ٻين ڳالهائيندي چيو ته ڊپٽي ڪمشنر جيڪب آباد نواب سمير حسين لغاري کي جس هجي جنهن جي افراتفري واري ماحول ۽ Sindh horse and cattle show جو ڪامياب ايونٽ ڪرايو آهي اميد ٿي ڪجي ته اهڙيون سرگرميون ايندڙ وقت ۾ به ڪرايون وينديون. Head out.